ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا قولۇمدا تۇتۇپ تۇرغان بۇ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن بۇ كىتابتىن 16-سىن دەرسىمىزدە ئۆلۈكتىن ياردەم تىلەيدىغانلار بىلەن مۇناسىۋەتلىك مىساللار دېگەن بۆلۈمگە كەلدۇق. بۇنىڭدا بىرىنچىسى نۇرچىلاردىن مىساللارنى بېرىپ ئۆتىمىز. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسىگە فەتھۇللا گۈلەن. ئۇنىڭدىن باشقا ئۈچىنچىسىگە مەھمۇد خوجا مىساللارنى بېرىمىز. مەھمۇد خوجىنىڭ كىملىكىنى بىز ئاشۇ ۋاقتى كەلگەن چاغدا سىلەرگە تەپسىلىي دەيمىز، ئېيتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۆلۈكتىن ياردەم تىلەيدىغانلار بىلەن مۇناسىۋەتلىك مىساللار. بىرىنچى، نۇرچىلار. نۇرچىلار مۇنۇ شېئىرنى ئابدۇلقادىر جەيلانىنىڭ 8 ئەسىر ئىلگىرى سەئىد نۇرسىغا ئاتاپ يازغانلىقىنى دەۋا قىلىدۇ. بىزگە ئېسىل تېۋىنغىن ھەر قورقۇنچ، ھەر كۈلپەتتە، قۇتقۇزىمەن ھەر زامان، ھەر نەرسىدە، ھىممەتتە. مۇرىدىمنى ساقلايمەن قورققان ھەر نەرسىدىن، مۇھاپىزەت قىلىمەن ھەر يامانلىق پىتنىدىن. مۇرىدىم بولسۇن مەيلى مەشرىقتە يا مەغرىبتە، قۇتقۇزىمەن مەن ئۇنى بولسا قايسى شەھەردە. بۇ دەۋانى سەئىد نۇرسىنىڭ 23 شاگىرتى ئوتتۇرىغا قويىدۇ دەپتۇ. تەپسىلاتلىرىنى كىتابنىڭ PDFتىن كۆرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كىتابىمىزنى مۇسۇلمانلار تورى، musulmonlar.comدىن چۈشۈرۈۋالساڭلار، تور كىتاب نۇسخىسى شۇ يەردە بار، قەدىرلىك قېرىنداشلار. ئۇلار بۇنى ئىسپاتلاش ئۈچۈن جەفىر دەپ ئاتىلىدىغان خىيالىي نەرسىلەرگە ئاساسلىنىدۇ ۋە يۇقىرىدىكى شېئىردا ئابدۇلقادىر جەيلانىنىڭ مۇنۇ مەنىنى سىر تۇتقانلىقىنى ئوتتۇرىغا قويۇشىدۇ. بۇ جەفىر دېگىنى ئەسلى ئەرەبچە سۆز بولۇپ، مەنىسى مۆلچەر، قىياس، بېشارەت، پال، رەم دېگەنلەردىن ئىبارەت. بۇ ماۋزۇ كېيىنكى بۆلۈملەردە كېلىدۇ دەپتۇ. شۇ چاغدا تېخىمۇ تەپسىلىي توختىلىمىز. شېئىردا ئابدۇلقادىر جەيلانىنىڭ مۇنۇ مەنىنى سىر تۇتقانلىقىنى ئوتتۇرىغا قويۇشىدۇ. مۇرىدىم سەئىد كۇردى رۇسىيەدە ئەسىر ۋاقتىدا بىدئەتچىلەرنىڭ قولى ئارقىلىق ئاسىيانىڭ شەرقىي شىمالىدىن ئاسىيانىڭ غەربىگە سۈرگۈن قىلىنغان ۋە سىبىرىيە تەرەپلىرىدىن قېچىپ، كۆپلىگەن رايونلارنى ئايلىنىشقا مەجبۇر بولۇپ قالغان ئەسنادا، ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ئۇنىڭغا ياردەم قىلىمەن ۋە دەردىگە دەرمان بولىمەن دەپتىمىش ئابدۇلقادىر جەيلانى. ئۇلار بۇ ياردەمنىڭ قانداق شەكىلدە ئەمەلىيلەشكەنلىكىنى مۇنداق بايان قىلىشىدۇ. شۇنداق، ھەزرىتى غەۋس ئۆزى مۇرىدىم دەپ ئاتىغان سەئىد ئاسىيانىڭ شەرقىي شىمالىدا ناھايىتى ئېغىر قىيىنچىلىقلار ئىچىدە ئەسىر بولۇپ ياشىغان 3 يىل جەريانىدا داۋاملىق قوغدالدى. ئۇ 3-4 ئايلىق يولنى قاچقان ھالدا بېسىپ ئۆتتى. نۇرغۇنلىغان شەھەرلەرنى ئايلاندى، لېكىن ئۇ غەۋسنىڭ ئېيتقىنىدەك ھەمىشە قوغدالدى. ئۇستازىمىز دەيدۇكى، مەن 8-9 ياش چاغلىرىمدا ناھىيىمىزدىكى ۋە ئەتراپتىكى ئاھالىلەرنىڭ ھەممىسى نەقشبەندى تەرىقىتىگە باغلىق ئىدى ۋە بۇ يەردە غەۋسى ھىزان نامى بىلەن شۆھرەت قازانغان بىر زاتتىن مەدەت تىلەيتتى. مەن بولسام بارلىق ئۇرۇق-تۇغقانلىرىم ۋە ئاھالىنىڭ ئەكسىچە، يا غەۋسى جەيلانى دەيتتىم. كىچىك بالا بولغانلىقىم ئۈچۈن ياڭاقچىلىك ئاددىي بىر نەرسەم يوقاپ كەتسە، يا پىر، سەن ئۈچۈن فاتىھە ئوقۇيمەن، سەن مېنىڭ يوقاپ كەتكەن شۇ نەرسەمنى تاپقۇزۇپ بەر دەيتتىم. ھەيران قالارلىق ئىش. لېكىن قەسەم قىلىپ ئېيتىمەنكى، مۇشۇنداق شەكىلدە ھەزرىتى پىر ھىممىتى ۋە دۇئاسى بىلەن ماڭا مىڭ قېتىم ياردەم قولىنى ئۇزاتتى، دەپتۇ سەئىد نۇرسى. بۇ نەدىكەن دېسە، سەئىد نۇرسى سىككەئى تەستىقى غەيبى دېگەن كىتابىدا باركەن، تەپسىلاتنى PDF تور كىتابىمىزدىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. بۇ ئېتىقادنىڭ قۇرئانغا زىت ئىكەنلىكىنى كۆرسىتىدىغان ئايەتلەر ئىلگىرى ئوقۇلغان ئىدى. بۇ يەردە مەزكۇر ئايەتلەردىن بىرىنى نەقىل قىلىپ ئۆتىمىز. ئايەت مۇنداق، يەنى 27-سۈرە نەملنىڭ 62-ئايىتى. بېشىغا ئېغىرچىلىق كەلگەن كىشى دۇئا قىلسا، دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇنىڭ بېشىغا كەلگەن ئېغىرچىلىقنى كىم كۆتۈرۈۋېتىدۇ؟ سىلەرنى كىم زېمىننىڭ ئورۇنباسارلىرى قىلىدۇ؟ ئاللاھ بىلەن بىرلىكتە باشقا بىر ئىلاھ بارمۇ؟ بەكمۇ ئاز ئويلىنىسىلەر. مەنىسىنى ئوقۇپ ئۆتتۇق. كۈچ يەتمىگەن ئىشلاردا ئاللاھتىن غەيرىدىن ياردەم ئالغىلى بولسا، كىم ئاللاھقا سېغىنىدۇ؟ ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى 17-سۈرە ئىسرانىڭ 56 ۋە 57-ئايەتلىرىنىڭ مەنىسىنى ئوقۇپ ئۆتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. مۇشرىكلارغا ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرىڭلارنى ياردەمگە چاقىرىپ بېقىڭلار. ئۇلار بېشىڭلاردىكى بالانى دەپئىمۇ قىلالمايدۇ، باشقا بىرىگە يۆتكەپمۇ ئاتالمايدۇ. ئۇ مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان كىشىلىرى رەببىگە تېخىمۇ يېقىنلىشىشقا تىرىشىدۇ. رەببىنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىپ، ئازابىدىن قورقىدۇ. چۈنكى رەببىڭنىڭ ئازابى ساقلىنىشقا تېگىشلىك بىر ئازابتۇر. ئۇندىن باشقا 16-سۈرە نەھلنىڭ 19، 20، 21-ئايەتلىرىنىڭ مەنىسىنى ئوقۇيمەن. ئاللا سىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن قىلغان پۈتكۈل ئىشلىرىڭلارنى بىلىدۇ. مۇشرىكلار ئاللاھنى قويۇپ دۇئا قىلغان كىشىلەر ھېچ نېمە يارىتالمايدۇ. ئەكسىچە ئۇلارنىڭ ئۆزلىرى يارىتىلغان كىشىلەردۇر. ئۇلار ئۆلۈكلەردۇر، تىرىكلەر ئەمەستۇر. قاچان قايتا تىرىلدۈرۈلىدىغانلىقىنىمۇ ئۇقمايدۇ. ئۇندىن باشقا يەنە بىر ئايەت، زۇمەر سۈرىسى، 39-سۈرە زۇمەرنىڭ 38-ئايىتى مەنىسىنى ئوقۇيمەن. تەرجىمىسى: ئى مۇھەممەد، ئەگەر ئۇلاردىن ئاسمانلارنى ۋە زېمىننى كىم ياراتتى دەپ سورىساڭ، ئۇلار ئەلۋەتتە ئاللا دەيدۇ. ئېيتقىنكى، ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان نەرسىلىرىڭلار توغرىسىدا ئويلىنىپ باقتىڭلارمۇ؟ ئەگەر ئاللا ماڭا بىر زىيان يەتكۈزۈشنى ئىرادە قىلسا، ئۇ نەرسىلەر ئاللاھنىڭ زىيىنىنى دەپئى قىلالامدۇ؟ ياكى ئاللا ماڭا بىر رەھمەت ئاتا قىلىشنى ئىرادە قىلسا، ئۇ نەرسىلەر ئاللاھنىڭ رەھمىتىنى توسۇۋالالامدۇ؟ ئېيتقىنكى، ماڭا ئاللا يېتەرلىكتۇر. تايانغۇچىلار ئۇنىڭغىلا تايانسۇن، دەپتۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۇ يەردە، يەنى نۇرچىلار توغرۇلۇق بىر مىسالنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. نۇرچىلارنىڭكى كىتابلىرى، مەخسۇس نەشرىياتلىرى، دەرنەك، ۋەقىپلىرى، نۇرغۇن نەرسىلىرى بار، قەدىرلىك قېرىنداشلار. سورۇنلىرىدا، ئۆگىنىش سورۇنلىرىدا بۇلار شۇ سۆزلەر دېگەنگە ئوخشاش نۇرغۇن كىتابلىرىنى ئوقۇيدۇ، جېنىم دوستلار. بەلكىم تۈركىيەدە ياشىغان، ئوقۇغان مۇشۇ يەردىكى قېرىنداشلارغىمۇ ئۇلار بۇلارنى ئوقۇشقا تەۋسىيە قىلغان بولۇشى مۇمكىن. ئىككىنچىسى، فەتھۇللا گۈلەندىن مىسال. يەنى فەتھۇللا گۈلەن توغرۇلۇق ھازىر ئەمدى فېتو دەپ بۇنىڭغا زەربە بېرىپ، ھازىر بۇنىڭكى ئاز قالدى، 15 تەممۇزدا تۈركىيە جۇمھۇرىيىتىنى ئاستىن-ئۈستۈن قىلغىلى زەربە، يەنى ئەسكىرىي ئۆزگىرىش قوزغاپ، قەدىرلىك قېرىنداشلار، بۇنىڭدىن ھەممىڭلار خەۋەردارسىلەر. پەيغەمبىرىمىزنىڭ تاغىسى ھەمزە رەزىياللاھۇ ئەنھۇ ئۇھۇد ئۇرۇشىدا ئاللاھ يولىدا ئۆلتۈرۈلگەن ۋە شۇ يەرنىڭ ئۆزىگە دەپنە قىلىنغان. ئۇ ئاللاھنىڭ دەرگاھىدا بىز چۈشىنەلمەيدىغان بىر ھايات بىلەن ياشىماقتىدۇر. فەتھۇللا گۈلەن ئۇنى نۇرغۇن قېتىم ياردەمگە چاقىرغانلىقىنى ۋە ئۆزىگە ساناپ تۈگەتكىلى بولمايدىغان دەرىجىدە كۆپ ياردەم قىلغانلىقىنى دەۋا قىلىدۇ. ئۇنىڭ بۇ دەۋالىرىدىن بىرى مۇنداق. ئەنقەرەدىن ئىستانبۇلغا كېلىۋاتاتتۇق. قاراتال ئەتراپىغا يېتىپ كەلگەن ۋاقتىمىزدا سىم-سىم يامغۇر يېغىشقا باشلىدى. ئۇ يەرلەردە بىر ئويمان بار ئىكەن. بىز ئۇ يەرگە يېقىنلاشقان ۋاقتىمىزدا يامغۇر شىددەت بىلەن يېغىشقا باشلىغان ئىدى. بىز پەسكە چۈشكەن ۋاقتىمىزدا بولسا ماشىنا موتورىغا سۇ كىرىپ كېتىپ توختاپ قالدى. 1-2 مىنۇت ئىچىدە سۇ ئۇلغىيىپ، ماشىنىنى ئېقىتىشقا باشلىدى. سۇ بارغانسېرى ئۇلغىيىپ، بىر ئاپەت ھالىتىگە ئايلانماقتا ئىدى. بۇ شۇ دەرىجىدە بولدىكى، سۇ قىسقا بىر مۇددەتتىن كېيىن چوڭ-چوڭ يۈك ماشىنىلىرىنىمۇ كۆتۈرۈپ، ئوڭ-سولغا ئىرغاڭلىتىشقا باشلىدى. ماشىنىنىڭ دېرىزىسىنى بىر ئاز ئاچقان ئىدىم. ماشىنا ئىچىگە كىرگەن سۇ ئۈچىلىمىزنى ھۆل قىلىۋەتتى. مەن دەرھال دېرىزىنى تاقىۋەتتىم. قولىمىزدىن بىر ئىش كەلمەيتتى. چوڭ-چوڭ ئاپتوبۇس ۋە يۈك ماشىنىلىرىمۇ سۇنىڭ ئۈستىدە خۇددى سامانغا ئوخشاپ قالغان ئىدى. ھەتتا بەزىلىرى ئوڭ ۋە سول تەرەپلىرىمىزنى ئۆتۈۋېتىپ، «ئۆتكەن يىلى بۇ يەردە نۇرغۇنلىغان كىچىك ماشىنا ئېقىپ كەتكەن ئىدى» دېيىشىپ، كەيپىمىزنى ئۇچۇرۇشتى. ئەگەر ماشىنا يول بويىدىكى تۆمۈرلەرگە سوقۇلۇپ پارچىلىنىپ كەتسە، ئامانەت، ئەقلىمدىن ئۈزلۈكسىز ھالدا بۇ خىل پىكىرلەر ئۆتۈشكە باشلىدى. قارىسام، ناھايىتى چوڭ بىر تاختا بىز تەرەپكە ئېقىپ كېلىۋاتىدۇ. كۆڭلۈمگە شۇ تاختا بىز بىلەن يول بويىدىكى تۆمۈرلەر ئوتتۇرىسىدا توختىسا، ھېچ بولمىغاندا ماشىنا يول بويىدىكى ئۇ تۆمۈرلەرگە سوقۇلماس دېگەن خىياللار كەلدى. ۋە ئۇ ئەسنادا ھەمراھلىرىمغا «دۇئا قىلىڭلار» دېدىم. مەن بولسام، «يا سەييىدىنا ھەمزە، يا سەييىدىنا ھەمزە» دەپ، ئۇ ئۇلۇغ روھنى بىزگە ياردەم قىلىشقا ئەۋەتسۇن دەپ، جانابى ھەققە دۇئا قىلدىم. روھنى بىزگە ياردەم قىلىشقا ئەۋەتسۇن دەپ، جانابى ھەققە دۇئا قىلدىم. ئۇدۇل بىزنىڭ ئۈستىمىزگە كېلىۋاتقان تاختا يېنىمىزدىن ئۆتۈپ، كۆزدىن غايىب بولدى. ۋە ئاجايىپ بىر ئىش، سەلنىڭ ئېقىشى بىردىنلا ئۆزگەردى. تېزلىكىمۇ تۆۋەنلىدى. بۇ ھادىسىنىڭ گۇۋاھچىلىرى بار. بۇ ئۆزگىرىشنى ۋە تۇيۇقسىز سەلنىڭ تېزلىكىنىڭ تۆۋەنلىشىشىنى فىزىكىلىك بىر قائىدە بىلەن ئىزاھلاش مۇمكىن ئەمەس، دەپتۇ فەتھۇللا گۈلەن ئەپەندىم. جانابى ھەقنىڭ ئۇ مۇقەددەس ۋە ئۇلۇغ روھنى ۋەزىپىگە تەيىنلەپ، بىزگە ياردەم قىلىشقا ئەۋەتكەنلىكىگە ھېچبىرىمىزنىڭ گۇمانى قالمىدى، دەپتۇ فەتھۇللا گۈلەننىڭ كىچىك دۇنيايىم دېگەن ئىككىنچى كىتابىدا باركەن بۇ گەپلەر. ئۇ كىشى ھەم «يا سەييىدىنا ھەمزە، يا سەييىدىنا ھەمزە»، يەنى «خوجىمىز ھەمزە، خوجىمىز ھەمزە، مەدەت» دەيدۇ. ھەمدە ئۇ ئۇلۇغ روھنى بىزگە ياردەم قىلىشقا ئەۋەتسۇن دەپ جانابى ھەققە دۇئا قىلدىم دەيدۇ. بۇنىڭ قايرى ئاللاھقا دۇئا. ئۇ سۆزىنىڭ داۋامىدا يەنە مۇنداق دەيدۇ. ئەھلى تەھقىق، يەنى تەتقىقاتچىلار شەخسلەردىن مەدەت تىلەشنى ساقلىنىشقا تېگىشلىك ئىشلاردىن دەپ قارايدۇ. مېنىڭ قانائىتىمچە، ھەر قانداق مەسىلىدە بولغاندەك، بۇ مەسىلىدىمۇ ئۆلچەمنى ياخشى بېكىتىش، ئىفرات، يەنى ھەددىدىن ئاشۇرۇۋېتىش ۋە تەفرىت، سەل قاراشتىن ساقلىنىش لازىم. بىزگە نىسبەتەن بۈيۈك ۋە مۇقەددەس روھلاردىن مەدەت تىلەشكە بولىدۇ. پەقەت قەلبنىڭ ئىسترېلكىسى داۋاملىق جانابى ھەقنى كۆرسىتىپ تۇرۇش كېرەك. يەنى بۇ ئۇلۇغلارغا تەسەررۇپ نامىدىن ۋەسىلە ۋە ۋاسىتىلىكىدىن باشقا بىر پاي بېرىشكە بولمايدۇ، دەپ يەنە قىستۇرۇپ قويۇپتۇ. ئەسلىدە ئۇلارنى ۋەسىلە ۋە ۋاسىتە بولۇشقا بەلگىلەيدىغىنى يەنىلا جانابى ھەقتۇر. ئۇ خالىمىسا ھېچكىمنىڭ ھېچبىر مەسىلىدە ياردەم قىلىشى ۋە بىر ئىش قىلىشى مۇمكىن ئەمەس. لېكىن ھەق تەجەللى قىلسا، ھەر ئىشنى ئاسان قىلىدۇ، يارىتىدۇ، سەۋەبلىرىنى كۆزنى يۇمۇپ ئاچقۇچە ئاتا قىلىدۇ. كۆزنى يۇمۇپ ئاچقۇچە ئاتا قىلىدۇ. مۇقەددەس ۋە ئۇلۇغ روھلار جەسەت قەپىسىدىن قۇتۇلغاندا، خۇددى بىر پەرىشتە ھالىتىگە كېلىدۇ. يەنە كېلىپ بۇلاردىن جانلىرىنى ئۇلۇغ، يۈكسەك بىر غايە ۋە داۋاغا ئاتىغانلار ئۆزلىرى بىلەن ئوخشاش پىكىردىكى كىشىلەرگە ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن داۋاملىق ياردەم بېرىدۇ. ئۇلارغا ئارقا تىرەك بولىدۇ ۋە ئۇلارنى قوغدايدۇ. لېكىن يۇقىرىدا سۆزلەپ ئۆتكىنىمدەك پىكىر بىرلىكى شەرتتۇر، دەپ قويۇپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىسانى ئاللاھ دەيدىغان كاتولىكلارمۇ ئوخشاش ئىپادىلەرنى ئىشلىتىپ مۇنداق دەيدۇ: ئىسا ئۆزى خالىغانچە بىر ئىش قىلالمايدۇ. ئۇ ھەر نەرسىنى ئۆزىنى ئەۋەتكەن ئاتىدىن ئالىدۇ. ھازىر ئۇ ئاتىنىڭ يېنىدا خىرىستىيانلارنىڭ ئادۋوكاتلىقىنى قىلماقتا. ئۇ ئۇلارنىڭ پايدىسىغا ۋەسىلە بولۇش ئۈچۈن دائىم تىرىكتۇر، ئاللاھنىڭ دەرگاھىدا داۋاملىق ھازىر تۇرماقتىدۇر. بۇ گەپلەر نەدىن ئېلىنغان گەپلىكەن؟ بۇ كاتولىكلارنىڭ بۇ چۈشەنچىسى كاتولىك چېركاۋى دىن ۋە ئەخلاق ئاساسلىرى. يەنى كاتولىكلارنىڭ دىن دەپ قوبۇل قىلىدىغان كىتابى بۇ ئاساسلىنىدىغان، قەدىرلىك قېرىنداشلار. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپتۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمنىڭ، يەنى 35-سۈرە فاتىرنىڭ 13، 14-ئايەتلىرىدە، مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا كېچىنى كۈندۈزگە قوشۇپ، كۈندۈزنى ئۇزارتىدۇ. كۈندۈزنى كېچىگە قوشۇپ، كېچىنى ئۇزارتىدۇ. ئاللا كۈننى ۋە ئاينى بويسۇندۇرغان. ئۇلارنىڭ ھەر بىرى بەلگىلەنگەن بىر مۇددەتكە قەدەر ئۆز ئوربىتىسىدا ھەرىكەت قىلىدۇ. ئەنە شۇ ئاللاھتۇر. سىلەرنىڭ رەببىڭلاردۇر، ھەر نەرسىنىڭ ئىگىسىدۇر. سىلەرنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان زاتلىرىڭلار قىلچىلىك نەرسىگىمۇ ئىگە ئەمەس. ئۇلارغا دۇئا قىلساڭلار، دۇئايىڭلارنى ئاڭلىمايدۇ. ئاڭلىغان تەقدىردىمۇ ئىجابەت قىلالمايدۇ. ئۇلار قىيامەت كۈنى سىلەرنىڭ ئۇلارنى ئاللاھقا شېرىك قىلغانلىقىڭلارنى رەت قىلىدۇ. ھېچكىم ساڭا ھەر نەرسىدىن خەۋەردار زاتتەك خەۋەر بېرەلمەيدۇ، دەپتۇ ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. 6-سۈرە ئەنئامنىڭ 63، 64-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەپتۇ، مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئېيتقىنكى، سىلەرنى قۇرۇقلۇقنىڭ ۋە دېڭىزنىڭ قاراڭغۇلۇقلىرىدىن كىم قۇتقۇزىدۇ؟ ئەگەر ئاللا بىزنى بۇنىڭدىن قۇتقۇزسا، چوقۇم شۈكۈر قىلغۇچىلاردىن بولىمىز، دەپ ئاللاھقا ئاشكارا ۋە يوشۇرۇن دۇئا قىلىسىلەر. ئېيتقىنكى، سىلەرنى پەقەت ئاللا ئۇلاردىن ۋە بارلىق قىيىنچىلىقلاردىن قۇتقۇزىدۇ. ئاندىن سىلەر ئاللاھقا شېرىك كەلتۈرىسىلەر. يەنە تىتانىك دېگەن بىر فىلىمنى كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. تىتانىك شۇڭغۇپ كېتىۋاتقان ۋاقتىدا ئىنسانلارنىڭ كىمدىن تىلىگەنلىكىنى ئۇ فىلىمدىمۇ ناھايىتى ياخشى ئىپادىلەپ بەرگەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئەنكەبۇت 29-سۈرىنىڭ 65-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەپتۇ، مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئۇلار كېمىگە چىققان چاغلىرىدا ئاللاھقا چىن يۈرەكتىن دۇئا قىلىدۇ. لېكىن ئاللاھ ئۇلارنى قۇتقۇزۇپ، قۇرۇقلۇققا چىقىرىپ قويسا، دەرھال شېرىك كەلتۈرىدۇ. مانا مۇشۇنداق ئايەتلەر تۇرغان يەردە، ھەمزىگە ئوخشاش شېھىتلارنىڭ ئۆلمىگەنلىكىنى ئىسپاتلىماقچى بولغانلار مۇنۇ ئايەتنى دەلىل قىلىشىدۇ. 2-سۈرە بەقەرەنىڭ 154-ئايىتىدە، ئاللاھنىڭ يولىدا ئۆلتۈرۈلگەنلەرنى ئۆلۈكلەر دېمەڭلار. بەلكى ئۇلار تىرىكلەردۇر، لېكىن سىلەر ھېس قىلالمايسىلەر. ئاللا سىلەر ھېس قىلالمايسىلەر دېگەنلىكىگە قارىغاندا، بىزنىڭ بۇ ھەقتە بىر نەرسە دېيىشىمىز توغرا ئەمەس. ئۇلاردىكى تىرىكلىك ئىنسانلار بىلەلەيدىغان بىر تىرىكلىك بولغان بولسا ئىدى، ئالدى بىلەن نەبى ئەلەيھىسسالام ئۇنى بىلگەن ۋە تاغىسى ھەمزىنىڭ ۋاپاتىغا ئۇنچىۋالا قايغۇرۇپ كەتمىگەن بولاتتى. ئابدۇللا ئىبنى مەسئۇد نەبى ئەلەيھىسسالامنىڭ ھەمزە ۋاپات بولغاندىكى روھىي ھالىتىنى رىۋايەت قىلىپ مۇنداق دەيدۇ: بىز ئۇنىڭ ھەمزىگە يىغلىغانچىلىك باشقا بىر ئىشقا يىغلىغانلىقىنى كۆرمىدۇق. ئۇنى قىبلە تەرەپكە قارىتىپ ياتقۇزدى، ئۇنىڭ باش تەرىپىگە كېلىپ توختىدى ۋە ئۆكسۈپ يىغلاپ كەتتى. ماۋزۇ بىلەن مۇناسىۋەتلىك باشقا ئايەتلەر تۆۋەندىكىچە. 3-سۈرە ئال ئىمراننىڭ 169، 170 ۋە 71-ئايەتلىرى مۇنداق تەرجىمىسى: ئاللاھ يولىدا ئۆلتۈرۈلگەنلەرنى ئۆلۈكلەر دەپ ئويلىما. بەلكى ئۇلار رەببىنىڭ دەرگاھىدا تىرىكلەردۇر، بېرىلگەن رىزىقتىن بەھرىمەن بولماقتىدۇر. ئاللاھ ئاتا قىلغان نېمەتلەر بىلەن خۇرسەن بولماقتىدۇر. ئارقىلىرىدىن يېتىشمىگەن مۇجاھىدلارغا سىلەرگە قورقۇنچمۇ يوقتۇر، غەم قايغۇمۇ يوقتۇر دەپ خۇش خەۋەر بېرىشنى ئارزۇ قىلىدۇ. ئۇلار يەنە ئۇ مۇجاھىدلارغا ئاللاھنىڭ نېمىتى، پەزلى ۋە ئاللاھنىڭ مۆمىنلەرنىڭ ئەجرىنى زايە قىلىۋەتمەيدىغانلىقى بىلەن خۇش خەۋەر بېرىشنى ئارزۇ قىلىدۇ. بىز مەزكۇر ئايەتنىڭ ئاخىرىدىكى «لېكىن سىلەر ھېس قىلالمايسىلەر» دېگەن ھۆكۈمنىڭ يوق ئىكەنلىكىنى ۋە ياخشى مۆمىنلارنىڭ ئۇلارنىڭ تىرىكلىكىنى بىلگەنلىكىنى پەرەز قىلايلى. بۇ ئەھۋالدا بىلىنىدىغان نەرسە ئۇ شېھىتلارنىڭ نېمەتلەر ئىچىدە ياشاۋاتقانلىقىدۇر. خالاس، بۇ ئۇلارنىڭ ئىنسانلارغا ياردەم قىلىشىغا دەلىل بولالمايدۇ. ئۇلاردىن ياردەم تىلىگەنلەرنىڭ ئەھۋالى مۇنۇ ئايەتتە بايان قىلىنغان ئەھۋالدىن باشقىسى ئەمەس. يەنى 46-سۈرە ئەھقاپنىڭ 5-ئايىتى. ئاللاھنى قويۇپ قىيامەتكىچە دۇئاسىنى ئىجابەت قىلالمايدىغان كىشىلەرگە دۇئا قىلىدىغان ئادەمدىنمۇ ئازغۇن ئادەم بارمۇ؟ ھالبۇكى، ئۇ كىشىلەر بۇلارنىڭ دۇئاسىدىن خەۋەرسىزلەردۇر. مەككە مۇشرىكلىرىمۇ ئۆزلىرى تەڭرىلىرىدە بار دەپ قارىغان كۈچنى ئۇلارغا ئاللاھنىڭ بەرگەنلىكىگە ئىشىنەتتى. ئۇلار كەبىنى تاۋاپ قىلىۋېتىپ مۇنداق دەيتتى: لبيك لا شريك لك إلا شريكا هو لك تملكه وما ملك. تەرجىمىسى: خوش، مەن ئەمرىڭنى بەجا كەلتۈرۈشكە ھازىرمەن، ئى ئاللا. سېنىڭ ھېچ شېرىكىڭ يوق، پەقەتلا بىر شېرىكىڭ بار. ئۇ ۋە ئۇ ئىگە بولغان ھەممە نەرسە سېنىڭ ئىلكىڭدە، ئى ئاللا. بۇ ئۇلارنىڭ دەلىلسىز بىر دەۋاسى ئىدى. بۇنى بىزگە نەقىل قىلغان ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: ئۇلار، لبيك لا شريك لك، خوش، مەن ئەمرىڭنى بەجا كەلتۈرۈشكە ھازىرمەن، ئى ئاللا. سېنىڭ ھېچ شېرىكىڭ يوق دېگەن ۋاقىتلىرىدا مۇھەممەد ئەلەيھىسسالام، ئىسىت سىلەرگە، بۇ يەردە توختىتىڭلار، بۇ يەردە توختىتىڭلار دەيتتى. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى 10-سۈرە يۇنۇسنىڭ 31، 32-ئايەتلىرىدە، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، سىلەرگە ئاسماندىن، زېمىندىن رىزىق بېرىۋاتقان كىمدۇر؟ سىلەرنىڭ ئاڭلاش ۋە كۆرۈش قابىلىيىتىڭلارنى باشقۇرۇۋاتقان كىمدۇر؟ تىرىكنى ئۆلۈكتىن چىقىرىۋاتقان، ئۆلۈكنى تىرىكتىن چىقىرىۋاتقان كىمدۇر؟ پۈتۈن ئىشلارنى ئىدارە قىلىۋاتقان كىمدۇر؟ ئۇلار چوقۇم ئاللاھتۇر دەيدۇ. ئېيتقىنكى، ئۇنداقتا قورقمامسىلەر؟ ئەنە شۇ ئاللاھتۇر. سىلەرنىڭ ھەقىقىي رەببىڭلاردۇر. ھەقتىن كېيىن ئازغۇنلۇقتىن باشقا نېمە بار؟ سىلەر قانداقمۇ بۇرۇلۇپ كېتىدىغانسىلەر؟ يەنى يۇقىرىدىكى يۇنۇس سۈرىسىنىڭكى، 10-سۈرە يۇنۇسنىڭ 31، 32-ئايىتىنى ئوقۇدۇق، مەنىسىنى. بىزنى مەركىزىي ھۆكۈمەت تەرىپىدىن بەلگىلىگەن كىشىلەر باشقۇرىدۇ. مەسىلەن، ۋالىي دۆلەت ۋە ھۆكۈمەتكە ۋەكىللىك قىلىدۇ. بەزىلەر ئۆزلىرى ئاللاھقا يېقىن كۆرگەن بەزى كىشىلەرنى ئاللاھ بەلگىلەپ ھوقۇق بەرگەن كىشىلەر دەپ قارايدۇ. قولىدا خىزمەتكە تەيىنلەنگەن بەلگىسى بولمىغان كىشىنى ۋالىي ھېسابلاش مەركىزىي ھۆكۈمەتكە قارشى قانداق ئىسيانكارلىق ھېسابلانسا، ئاللاھ بەرگەن بىر بەلگىگە ئاساسلانماستىن، بەزى كىشىلەرنى ئاللاھقا ئائىت خۇسۇسىيەتلەرگە ئىگە دەپ قاراشمۇ ئاللاھقا قارشى شۇنداق ئىسيانكارلىق ھېسابلىنىدۇ، جېنىم دوستلار. ھەمزىنى، ئابدۇلقادىر جەيلانىنى ياكى باشقا بىرىنى ياردەم قىلىشقا چاقىرغانلار بىلەن زامان-زامان ئوتتۇرىمىزدا تۆۋەندىكىدەك مۇنازىرە بولۇپ تۇرىدۇ. بىر قېتىملىق مۇنازىرىمىز مۇنداق. ئۇلار سىلەرنى تونۇمدۇ؟ دېدىم. ئاللاھ تونۇتالمامدۇ؟ دېدى. ئۇلار سۆزلىرىڭلارنى ئاڭلىيالامدۇ؟ دېدىم. ئاللا ئاڭلىتالمامدۇ؟ دېدى. ئۇلار تىلىڭلارنى بىلەمدۇ؟ دېدىم. ئاللا ئۆگىتەلمەمدۇ؟ دېدى. خوش، ئۇلار ئۆلمىگەنمۇ؟ دېدىم. ئۇلار ئۆلمەيدۇ دېسەم، يۇقىرىدا سەن ئوقۇغان ئايەتكە ئاساسەن بۇنىڭ بىر پايدىسى يوق، دېدى. مەن ئېيتتىم، دېمەك، ئاللا تائالا ئالدى بىلەن ئۇلارنى تىرىلدۈرىدۇ. مەن ئېيتتىم، دېمەك، ئاللا تائالا ئالدى بىلەن ئۇلارنى تىرىلدۈرىدۇ. ئاندىن كېيىن سىلەرنى ئۇنىڭغا تونۇشتۇرىدۇ. ئاۋازىڭلارنى ئىشىتتۈرىدۇ. تىلىڭلارنى ئۆگىتىدۇ ۋە سۆزۈڭلارنى چۈشىنىشلىرىنى تەمىن قىلىدۇ. ئاخىرىدا سىلەرنىڭ مەنپەئەتىڭلار ئۈچۈن ۋەسىلە بولۇشقا، ئۆزىنىڭ ئالدىدا سىلەرنى ئاقلىشىغا يول قويىدۇ. سىلەرچە ئون مىڭلارچە كىشى ئوخشاش بىر ۋاقىتتا ئۇ كاتتا زاتلارغا ئىلتىجا قىلماقتا ۋە ئۇلاردىن ياردەم تىلىمەكتە. بۇلارنىڭ ھەممىسىنىڭ دەردىنى بىر-بىرلەپ ئاڭلىشى ۋە رەتلەپ چىقىشى لازىم. بۇنداق ئىشنىڭ بولۇشى پەقەت خىيال دۇنياسىدىلا مۇمكىن، دېدىم، دەپتۇ ئابدۇلئەزىز خوجا. ئۇندىن كېيىن ئاللا تائالا مۇنداق دەيدۇ. يەنى ئەراف سۈرىسىنىڭكى، 7-سۈرە ئەرافنىڭ 194تىن 197-ئايىتىگىچە. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. شۈبھىسىزكى، سىلەر ئاللا بىلەن ئۆزۈڭلارنىڭ ئارىسىغا قويۇپ دۇئا قىلىۋاتقان كىشىلەر سىلەرگە ئوخشاش بەندىلەردۇر. ئەگەر راستچىل بولساڭلار، ئۇلارنى چاقىرىپ بېقىڭلار، سىلەرگە جاۋاب قايتۇرۇپ باقسۇن. ئۇلارنىڭ ماڭىدىغان پۇتلىرى بارمۇ؟ ياكى ئۇلارنىڭ تۇتىدىغان قوللىرى بارمۇ؟ ياكى ئۇلارنىڭ كۆرىدىغان كۆزلىرى بارمۇ؟ ياكى ئۇلارنىڭ ئىشىتىدىغان قۇلاقلىرى بارمۇ؟ ئېيتقىنكى، شېرىكىڭلارنى چاقىرىڭلار، ئاندىن كېيىن ماڭا سۇيىقەست قىلىڭلار، ماڭا پۇرسەت بەرمەڭلار. شۈبھىسىزكى، مېنىڭ ئىگەم بۇ كىتابنى نازىل قىلغان ئاللاھتۇر. ئۇ ياخشىلارنى دوست تۇتىدۇ. سىلەر ئۇنىڭ بىلەن ئۆزۈڭلارنىڭ ئارىسىغا قويۇپ دۇئا قىلىۋاتقان كىشىلەر سىلەرگە ياردەم بېرىش ئۇياقتا تۇرسۇن، ئۆزلىرىگىمۇ ياردەم بېرەلمەيدۇ، دەپتۇ ئايەتنىڭ مەزمۇنىدا. ئۈچىنچىسى، مەھمۇد خوجا، يەنى مەھمۇد ئەفەندىمۇ دەپ قويىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ زات بىلەن ئوتتۇرىمىزدا مۇنداق بىر مۇنازىرە بولۇپ ئۆتكەن ئىدى. مەھمۇد خوجا دەپتۇكى، سەن نېمە دېسەڭ دەۋەر، بىز ئەۋلىيالارنىڭ ۋە بۈيۈك ماشايىخلارنىڭ روھلىرىنىڭ ئاللاھ بىلەن بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدا ۋەسىلە بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. ئۇلارنىڭ روھلىرىدىن مەدەت تىلەيمىز، ياردەم سورايمىز. بايىندۇر خوجا دەپتۇ، خوش، ئۇنداقتا بىز پەقەت سەندىنلا ياردەم تىلەيمىز دېگەن ئايەت نەدە قالدى؟ بۇ ئايەتنى ھەر كۈنى نامازدا ئەڭ ئاز بولغاندا 40 قېتىم ئوقۇيمىز. بۇنىڭ سەۋەبى نېمىدۇ؟ دەپ سوراپتۇ. ئاندىن كېيىن ئاللاھ تائالا يەنە بىر ئايەتتە مۇنداق دەيدۇ. يەنى 50-سۈرە قافنىڭ 16-ئايىتىدە، شۈبھىسىزكى، ئىنساننى بىز ياراتتۇق، بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز، بىز ئۇنىڭغا جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. ئاللا بىزگە جان تومۇرىمىزدىنمۇ يېقىن تۇرسا، ئەۋلىيالارنىڭ ۋە ماشايىخلارنىڭ روھلىرى قەيەردە بوشلۇق تېپىپ ئارىغا كىرىدۇ؟ مەھمۇد خوجا دەپتۇ، ئابدۇلقادىر جەيلانى ھەزرەتلىرى بىر شېئىردا مۇنداق دەيدۇ، دەپتۇ. مۇرىدىم بولسۇن مەيلى مەشرىقتە يا مەغرىبتە، قۇتقۇزىمەن مەن ئۇنى بولسا قايسى شەھەردە، دەپتىمىش شېئىردا. بايىندىر خوجا، بۇ كۆپلىگەن ئايەتكە ئوچۇقتىن ئوچۇق خىلاپتۇر. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، 27-سۈرە نەملنىڭ 62-ئايىتىنى ئوقۇپتۇ. مەنىسى، بېشىغا ئېغىرچىلىق كەلگەن كىشى دۇئا قىلسا، دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇنىڭ بېشىغا كەلگەن ئېغىرچىلىقنى كىم كۆتۈرۈۋېتىدۇ؟ سىلەرنى كىم زېمىننىڭ ئورۇنباسارلىرى قىلىدۇ؟ ئاللاھ بىلەن بىرلىكتە باشقا بىر ئىلاھ بارمۇ؟ بەكمۇ ئاز ئويلىنىسىلەر. ئاشۇنداق دەپ تۇرسا، مەھمۇد خوجا يەنە، سەن ئابدۇلقادىر جەيلانىغا ئىشەنمەمسەن؟ ئەگەر ئۇنىڭغا ئىشەنمىسەڭ، سەن بىلەن قىلىشىدىغان گېپىمىز يوق، دەپتۇ. بايىندىر ئۇستاز، ئابدۇلقادىر جەيلانىغا ئىشىنىش ئىماننىڭ شەرتلىرىدىن ئەمەس. بىز ئۇنىڭدىن ئەمەس، ئاللاھنىڭ كىتابىدىن جاۋابكارلىققا تارتىلىمىز. دەپ، شۇنىڭ بىلەن بۇ دىيالوگلار مۇشۇنداق تۈگەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى يۇقىرىدىكى مىساللار، بۇ مىساللار ئۆزىنى مۇسۇلمان دەپ يۈرىدىغان ئىنسانلارنىڭ ئىسلام دىنى بىلەن قانچىلىك دەرىجىدە زىت بىر ھاياتتا ياشاۋاتقانلىقىنى نامايان قىلماقتا، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇلارنىڭكى بىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن بۇ نۇرچىلار ھازىرمۇ مەۋجۇت. ئۇنىڭدىن كېيىنكى فەتھۇللا گۈلەن دېگىنىنىڭ دۆلەت زاتەن ئۇلارنى يىغىشتۇرۇۋاتىدۇ. يەنە بىرسى مەھمۇد ئەپەندى، مەھمۇد خوجا دېگىنى، بىلىسىلەر، بۇلارنىڭ ھەر خىل تېلېۋىزور قاناللىرى بار. ئىسمىنى دەپ يۈرۈشۈمنىڭ ھاجىتى يوق، قەدىرلىك قېرىنداشلار. تۈركىيەدە ياشاۋاتقان ۋە يا تۈركچە بىلىدىغان قېرىنداشلار بۇلارنىڭ ۋىدېئولىرىنى، نېمىلىرىنى، كىتابلىرىنى ئوقۇغان بولۇشى مۇمكىن، ۋىدېئولىرىنى كۆرگەن بولۇشى مۇمكىن، سىنلىرىنى ناھايىتى دىققەت قىلىشقا تېگىشلىك، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا يەنە تەۋسىيەمىز، ئاللاھنىڭ كىتابى قۇرئاندا ئاللاھ نېمە دەپتۇ؟ مۇشۇ ئاللاھنىڭ نېمە دېگەنلىكىنى بىز ئوبدان بىلمىسەك، ئوبدان چۈشىنىپ ئوقۇمىساق، ھەر ۋاقىت بىزنى پۇتلاشقا، ئۆزىنىڭ تۇزىقىغا نېمە قىلىشقا تەييار بولغان، تۇزاق قۇرۇۋاتقان ئىنسانلار بار. بىز ئۇلارنى ناھايىتى ئېسىل ئادەملەر، پەن مەدەنىيەت بىلەن شۇغۇللىنىدۇ، شۇنداق كۆپ يەرلەرگە ياردەم قىلىدۇ، بىزگە ياردەم قىلىدۇ دەيمىز. لېكىن يەنە موھتاجلىق، پېقىرلىقىمىز ياكى بەزى بىر ئىشلار ئۈچۈن ئۇلاردىن پايدىلىنىشنى ئويلاپ، ئاخىرى خەلقىمىزنى ئۇلارنىڭ قۇچىقىغا تاشلاپ بەرمەيلى. جېنىم دوستلار، ناھايىتى دىققەت قىلىلى. قۇرئاندىن سۆزلىمىسە، قۇرئاندىن سۆزلىمىگەن نەرسىلەرنى ياكى يېزىلغان كىتابلارنى ناھايىتى ئاز ئوقۇيلى، ئەڭ كۆپ قۇرئانغا مۇراجىئەت قىلايلى، قۇرئانغا يۈزلىنەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.